الله الرحمن الرحیم. سلام بالا بسته. سلام شمید جانر من بمیرم. به همه برنامه ایلیجار خوش بمایید. ای سفر برنامه ایلیجار اول سر صبح من می آقای دوربیندار امی دستگاه پسکانه وسدیم از رشت حرکت بکنیم یا علی مدد به طرف شرق گیلان. خدمت شما عرض بکنم آقا کوچه اصفهان رد کدیم، آستانه رد کدیم، لاجان رد کدیم، لنگرود و رودسر رد کدیم، کلاچای انترب بمیم فرسیم به قاسم آباد اولیا و سفلا. امیر بگفتیم اولیا بشیم یا سفلا. البته اولیا چند بار بشویم. بگفتیم آقا ده اولیا نشیم بشیم به طرف سفلا، فرسیم به قاسم آباد سفلا. اصلا بینشینید بدونیم اما که اخیم بشیم. شما میبرا را خاخورین ام برنامه از او را دکفتیم بزیم بشیم خانه خلاقیت و نوآوری شمیره چی بگویم آیا بماند. از او را دکفتیم بشیم موزه مردم شناسی. آخر روستا درون موزه مردم شناسی کی گویانه انم بشیم. از او را دکفتیم ایتا گل باغ هن سر گل هون سر گل رو گل پشت سر گل ازم گل باغ بره ان حالا بماند. بعد از او را دکفتیم ایتا خانه درون بگیم اوه ایه خانه ایسی که این فرعیسه ایتا استاد ایسه نمد مالی کنه. اصلا بینشینین بگینین ام برنامه تا آخر شوی جانر ما ببینیم. دوربیندار می دنبال بیه تری جای سوال دیگه که اشان چیه نخن چی ده ای پایمخ بزنه حتی نخ بکشونه تا اون سر انا گوید چله کشی ام برای چادر شب. البته اونجوری که من اطلاع دارم اشان انه تارت پود اویا با بزنه. سلام خاخور اشان هنرمنده ده اول چطی های بسین در او را شانه با این شما دنیا گب دارم با بزنم شما از های تو چی گره کنی خاخور آوربا کار دارم ای وردی بگو کار دارم کار کردنی چله کشی داری هنده بگو مرحلی بکن اما خود زبان گوده داری نه از مرحلی بکن بیدی تمام دول دنیا عالمی گوانه کرشتن اینجور گب بزنیم هم هوشن حلی بو مرحلی بو همه بده حلی بو کرا چله کشی کنی. ان چله کشی یعنی چی؟ الان 8 چله کاره یا 7 چله 6 چله. آره الان حتی بوری دویدی به اون دستگاه؟ نه دیگه الان اینه تنیم بعد اوجه تافشان کنیم. ابریشمو؟ نه نخ معمولیه؟ آره نخه. خیلی خوب باشم بیدیم باقی چی کار کنه. خاخور قربان تونم تو نه های تر بیت کاغی بشی تو بگو چی کار کنی خاخور تونم های نهونه کنم. آره همین چه سه نفر خب ببین بستگی به کارش داره. بستگی به کار تعداد بیشتر هم بونه. شما تا غروب به حتی نخاره بشید با تا غروب نه کمتر. آیا بیا بیدین آیا دوربیندار آیا بیا بره دوربیندار آیا فنه ان رخت لباس انیشینه بیدین ان کم 10,000 سال پیش رخت لباس حقیقت مجھے میره بگویم این حتم فکر کنم که نه رخت ان نه هیچ هنی بالاتر هنده اوسته اصل لباس قاسم آبادی هن یعنی قدیمی لباس ده نه جدید اشن نیه جدید نه سابق زناکان مثلا حجر لباس تو گده نه همه اینجور دوگدن شن چیباسشن شن ارسشن شن جورداشن همه جاش دینی انا گوین رخت لباسه. خیلی خوب از عربه بشیم او تهران هم بشی آرام توندی گودانه و اینزه آرام را بشیم بده ماشین فرسم ماشین ماشالله کار کنه ده خب انتی اون جب نخوا اون فدا اون فدا انا دی ان خو چرخ فدا اون خو چرخ فدا انا ما فکر کنیم حتی با ان راحتیه از ما رو بیدیم من تنمه توی چه اشتر بید اینجا بگیر با اون دست اینو بگیر صبر بگم بینم خواهر ان دست مره با این دستم این نخه بده آره خب انا متذره بسم یاد گیرم
منتها با تند را باشم بیدی بس که ایدا او باز راحتیم نیری هنم من نه دو چارته اندنم او بس خاور تو بلد نی تو اینجا بگیر تو بشو همیشه جابجا تو بشو او الان ما عربه با اون دست بده دیگه ازن دی بوزدره آره دیدنم دوربین در می دنبال بیه دی یاد بگیر تو دوربین در جا بیه می دنبال خیلی بیشیم اصل جا انا گوین خانه خلاقیت انا گوین خانه نوآوری هنر فکر اندیشه کار تلاش به ایدی با پای کندن حتی نشاو شوان بیا نه چه خبره بره با عمر امان دوربیندار یک همچین فضایی بیده بیم خدای سلام علیکم سلام خاخور به اصلا بیا بیدین اشان چی کره کنه ده دینی زیبایی دینی هنر دینی موج زنه بدم بشم آخر اتو باقیده خانم صادقی خسته نباشی بیشتر شما مدیرن مجموعه خلاقیتید حتی هنر واره واقعا خسته نباشید دست شما در نکنه امیر ایت پیچی از شما مدیریت از احداث ان مجموعه امیر صحبت بکنید با قاعده از 0 تا 100 اما در خدمت شما هستیم از امیر گپ بزن حتی هم جوری به نام خدا سیداسی صادقی هستم ساکن روستای قاسم آباد بخش چابکسر حومه رودسر استان گیلان. این ساختمانی که الان اینجا ملاحظه کنین این ساختمان سال 53 تأسیس به برای همین مزارین صنایع دستی ما به اینجا ایجاد باید برای اینکه ایجاد شغل باینه برای خانمان منطقه خانمان من اینجا پنبه دریافت کردن بردن در خانه ها بافتن هواردن اینجا دوباره دولت ازشون خریداری کرد تا سال 60 اینجا برپا بود ولی متاسفانه به خاطر بحران و جنگ و این چیزا دولت نتونست جای اداره باینه اینجا به صورت بسته بود بابت رکوب بود تا سال 95 ما این ساختمان مال صنایع دستی میراث فرهنگی که با هم ادغام بابن مال اینشان وکت بعد ایشان چه بایتن در اختیار دهیار و شورای قاسم آباد بنن اینجا یه ذره مرمت بایتن یه رنگی بزن یه بقول من که یه ترتمیزی بایتن در اختیار بنده بنن چون من خودم کارآفرین بام در روستا من نخ و پنبه و اینا در اختیار مردم نم در خانه ها بافتم و خودم ازشون خریداری کردم میراث در جریان کارم بود چون براشون نمایشگاه‌های زیادی تو سراسر استان‌های ایران شرکت کردم درآمدزایی کردم و دوباره همون درآمد رو آوردم در اختیار مردم زنان روستا و بهشون دوباره ایجاد شغل کردم میراث فرهنگی در جریان کارم با این ساختمان حتی من خودم اتفاقا دوست داشتم چون چادر شب خیلی حرفه منزوی بود در خانه ها دیده نبود و تو نمایشگاه این که شاید مردم حتی استان گیلان ندانست این هنر چیست حتی گفتم چادر شب براشون نامفهوم بود اینکه ما همیشه دوست داشتم یک جانشینی رو داشته باشیم ما یک جانشینی اینجا اتفاق داشت خانمایی رو فراخوان بازم و این خانمان تشریف بیاردن که اکثرشون من بهشون نخ و پنبه یا ابریشم در اختیارشان ننم و طرح خودم بهشون گونم میشن چه طرحهایی رو ببافم و خودم ازشون خریداری کنم یه فروشگاهی داخل محل دارم و این چادر شب رو دارم برای دختران قاسم آبادی برام تغییر و تبدیل کنم مثلا کیف و مثل جامدادی آرایشی یا حتی یه موگی رو حتی به بدلیجات و هم یه شغل ایجاد کنه برای جوانان ما وقتی یه چیزی خودشون خلق کنن براشون یه اعتماد به نفسی به وجود نه علاوه بر اون درآمدی که براشون ایجاد کنه این چنینه که ما چادر شب از حالت انزوا بیرون بومه و این وقت یه دونه حرفه‌ای که الان به جهانی وقت خوشبختانه روستای ما جهانی وقت آرزو دارم اون موقع اولین مغازه صنایع دستی رو در قاسم آباد ایجاد بایدم الان خوشبختانه 10 ها مغازه صنایع دستی در قاسم آباد نه
از قاسم آباد اوسفلا تا بندوان و الان اولین کارگاهی که یک جانشینی رو آغاز بودیم در ایجه. دوست دارم در هر روستایی که محل که مال قاسم آباده یکی از این کارگاه‌ها لااقل در محلشون به وجود بیه و ایجاد شغل بینه برای زنان این منطقه. آقا وقتی که من از صحنه بیدم، از زیبایی وقتی بیدم، اصلا باورم نمیبره. من خیال بودم اصلا ما اتاق نقاشی میانجیزمه. ان آدمان وقتی که بیدم، ان تلاش بیدم، ان هنر وقتی که بیدم، بگفتم خب منم هنرمندم دیواره. بدنم بوشم ایتان دستگاه پوشیدم متنوع نبوافم یعنی بوشم ایت دستگاه پوش بینیشتم. هر چی جام بدم، هر چی جام بدم، هر چی خانم میره آقا آره اتو بزن اورا اتو بزن بیدم پدال داره گاز داره هر چی جان کنش بیدم دیدم نه بره میکار نیه. سالها با ممارست بکنی تو رنج بکشی جام بدی تیار بگیری بر راحتی مگه. خلاصه بیدم نه میکارنی ولی حظ ببردم از اشن اکارا. واقعا دستشون در نکنید. آقا بعد امر ابو سعد بردم او طرف بیدم او این سری آدمان او ایسن کر چله کشی کنند این سری او ایسن چای بن کر کلیچی چا کنند همه با هم بمات هوی کلیچی بغرداد امر کلیچی بدد. آقا اما قوت گرفتیم راه گرفتیم بشیم جای دیگه. اما آقا که جا خالی کایسیه چه کلیچی بخوری بدین کایس من بفرما غلام استزار. خانم شورایی که امر همراه بود در کنار خوکار شورایی گرفتاری مردم که رفاروجی کنه ایت شرکت تعاونی به همراه خو آقا بیدم آیا ایجاد بگوده بیدم نزدیک به 200 عضو داره. کن عضوانه هشنی که های چادر شب بافت هشنی که صنایع دستی داره خوشن مسئولانه و سند آورد هم تعاونی جنهد ان اشن پیش پول فدقه بعدم اشن مسئولانه خیلی به قیمت خوب اینو و وسن فروش توریست گردشگر مهمان همه وسن فروش بالا میسته. شما میبره رو خورید اتا روستایی که من سرجر مرشمی هایی برمی چون برد بیده تابلو خب فندرسه میدم ای بینیمشته موزه مردم شناسی بودم یعنی چی بره اخر روستا درون موزه مردم شناسی بمگر آقا صرف مترانم بوشم بیدم آها آقا ایسا بگودم کی یعنی صاحب یعنی مسئول کی بگو آقای اصلانی هم های داره هم لایجان داره بودم حقیقت گویی بگو تو خواهدم منه بمون بگفتم بره آخه تو با چه انگیزه و چه هدفی همچین کاری بگودی. آقا مرا وسط بورد ان داخل وقتی که بیدم ان کارانه بیدم وقتی که ان صنایع دستیه بیدم وقتی که ان ابزار آلات بیدم تمام اون 70-80 سال پیش مرا یاد میمونه. آقا هر چی ان روستا در اونجا نو همه انجام بوده چی از قدیم چی از جدید چی بعدن خیلی قرار ان روستا در اونجا وارد بگو ادوات کشاورزی که الان بالا میستر اوه جانا بناسم. بعد میره خیلی جالب بود
و ارسا منه که آیا اصلانی آخه ان روستا در اونجا ان موزه تأسیس کردن آخه برای چی کسی مگر آیا دینه بگه کسی آیا چی وره دنیا آدم از خارج کشور از تمام استانهای کشور همه ایده ای بازی بعد بیدم او بنوشته ایرانی انقدر خارجی انقدر پول بگیره راه داره ولی حقیقتا ارزش داشته هیچ جای ایران همچین چیزی هم نشدیم بره حقیقت مجموعه بگم بشید سر بزنید. با توجه می که روستای قاسم آباد یکی از روستاهایی است که دارای ارزش فرهنگی تاریخی بالایی داره و ما در این روستا صنایع دستی داریم که در واقع که اخیراً یکیش هم ثبت جهانی بود به نام چادر شب و این موزه در راستای در واقع حفظ اون هویت و فرهنگ خود روستا بومم این موزه مردم شناسی و صنایع دستی رو احیا بودیم. در واقع این موزه در واقع حدود 400 اثر فرهنگی داریم که این اثر فرهنگی که توسط یه تعداد از این آثار توسط مردم به موزه اهدا بوده و تعدادی هم خریداری و به صورت امانی هم ما در موزه داریم و این در واقع ما صنایع دستی که ما در گذشته در این روستا داشتیم و الان نداریم و بعضی چیزها هم که داشتیم و الان داریم هم در این موزه به نمایش بنیم که در واقع که بعضی از صنایع دستی مثلا در واقع مثلا نمدمالی یا چلنگری یا در واقع ابریشم کشی که در گذشته رایج بود الان خیلی کمتر آبه ولی بعضی از صنایع دستی ما مثلا در واقع چادر شب بافی و بعضی از صنایع دیگر در روستای ما مثلا لباس محلی که لباس محلی در روستای ما رایجه و ما در این موزه نمایش بنیم و یه سری آثاری هم که مربوط به مردم شناسی منطقه یه سری اسناد و عکس های قدیمی رو هم ما در این روستا به نمایش بنیم. از اون را دکفتم مشام میته گلباغ کیشینی آیا حبیبی شینه آقا مرا وسط دکفتی من گلباغ درون صحبت بگوده از گل از او گل از خود گرفتاری از خود پرورش گل آقا دی اینقدر میره گبزه بیدم چی آدم موفقی سوره این فر آدم با 4-5 تا مثلا اشتغال زایی ایجاد بگوده آدم با بردن مرگا کار کنه دنیا گلباغ داره نزدیک 1500 نو گل فقط داره. حدود 10,000 متر مربع گلگیا پرورش دارم و حدود 10-15 نفر کارگر کار کنیم می‌ورزه بعد گلارمون رو صادر کنیم به کشورهای دیگه صادر کنیم و همین تو کشور خودمون شهرستان‌های دیگر فدیم مشغول بکاریم. الحمدلله خدای شکر در آماد ما خوبه راضی هستیم خدا رو شکر کنیم خدا رو واقعا شکر کنیم و مشغول بکاریم. مشکل هم خدای نگرده داری؟ مشکل که یه مقدار مسئولین باید بیشتر به ما توجه بکنه های حق دوست. یعنی چی با بکنن که نگودن؟ من الان نگاه کن مثلا یه مجوز واقعا مشکل گیرن یه مجوز چهار واقعا برای ما مشکل گیرن. چا نری گلن عبودی؟ چا داریم ولی چایی که مثلا خنیم بزنیم مجوز فندن صاحب نره چا کنه مثلا گلگیا رو مجوز فنده ولی همین گلگیایی که تو قاسم آباد تو نگاه کنی شاید من به جرأتون بگم 80% درآمد منطقه ما همین گلگی‌ها است. اگه این گلگی‌ها نبود من خودم هیچی ندارم. تو بگو ایت چا مشکل چا مجوز همین گلگی‌هایی که مثلا بتونم بچه‌ای که با من کار داره که بتونم بهش بیمه بکنم از اون را.
ای جانب نازم انا گویم پدر بابای پلاخوریه. به به به. سلام آقای یوسفی دهیار عزیز. سلامتی. اول شدی جان. سلامت باشی. های یه پلاخوری. بله بله بفرمایید بفرمایید. دنم ای فت فراوان پلای محلی داره. خورد و خوراک محلی. هره کای ببیشیم بره. هره یا الله یا الله. های دهیار جان. بله. آغاز زیتون پرورده آغاز باغله جانبان ماست بیدین ری. خب آی دیار جان حالتی که این پلا آمده نوسیزی بیا گب بزنیم کس مره. از است روستا میره بگو توانمندی روستا بگو ای چی خبره چی خبر نیست از خودت میره بگو از تعریف بگو قبل از با سلام خدمت بینندگان عزیز. بنده یوسفی هم دهیار روستای قاسم آباد سفلا. اینجا گلیکی بگم یا فارسی گپ بزنم؟ گلیکی گپ بزنم. اینجا قاسم آباد سفلا ایسه از بخش چابکسر شهرستان رودسر حدود 1000 خانوار جمعیت داریم. حدود 1000 خانوار جمعیت داریم. روستایی ایسه شاخص استان و شهرستان. از نظر در سال 94 ثبت ملی چهارشب وگرد، در سال 96 ثبت جهانی چهارشب وگرد که روستایی که مردمان پرتلاش زحمتکش چه خانمان چه آقایان همه شونه بشانی هم کار دارن. خب همه پس محصول داریم. روستایی که کشاورزی محصولات زنی رو بگو محصولات همو برنج مرکبات شامل پرتقال، نارنج، نارنگی، کیوی، چایی، بولگیا، صنایع دستی چهارشب داریم. تولید چهارشب لباس قاسم آبادی است که خانمان در خانه خلاقیت یا خوب خانه انسان کار کنند. بله خانه خلاقیت داریم. موزه مردم شناسی داریم. میگه روستا داره موزه مردم شناسی داریم. بله موزه مردم شناسی است. بعد شغل مردم هم بیشتر همین صنایع دستی کارن، کشاورزی کار کنن، دامداری کار کنن، صیادی کنن. یکی از روستایی میگه دریا داریم همزمان با کوه. دریا داریم هم کوه هم دریا شامل همون. خب تو میره بگو برای قربان اگر بیشتر آسان هیچ کس بیکار نیه اما تونیم بگیم که روستا بیکار کم داریم. خب چون همه مشغول کارن روستا، چه کشاورزی چه صنایع دستی چه دامداری چه زنبورداری مردم مشغولن. مردم واقعا تلاش کنن روستا. بله شهدای ارزشمندی هم داره تابلوی بینه. بله روستا 16 شهید ارزشمند داره. روستا تقدیم به دیگه نشانگر بزرگی و وسعت روستا نشان دادن. خب آقای یوسفی این همه تعریف بگودی، این همه توانمندی های روستای امیر ایجیتر نام بردی، بگو ان روستا ان جایگاه با ان عظمتی که پیدا بگوده مشکل نرین شما؟ آیا اقدوس این روستا از زمانی که انقلاب وکرد همه چی بومه، مخابرات بومه، برق بومه، گاز بومه، آب بومه، اما همه چی داریم. بلوت مسئولین هم همه چی داریم. فقط از مسئولین خواهش کنیم که امون مشکل اصلی امون الان ترهادی روستای امویسه که امیز پیر و شخن خانه دا چاینه نتونیم چاینیم. اما مشکل داریم سر اعداس زمینایی که اما خیلی ساختمان چاینیم. خودمون کنه ساختمان چاینیم زمین کنه ترهاده دل نیه نتونیم چاینیم. خب جهاد امر جهاد کشاورزی گیردن. یه خواهش از مسئولین داریم که این محل ساکنای غیر بومی نداره، همه بومی هستیم. 95% روستای امون بومی هستن، غیر بومی نداریم. لااقل امون بتونیم واجدی زندگی بینیم، نه فقط زمینیتون داخل شهر زندگی بینیم. مشکل همون اینه. خواهش از مسئولین داریم که همه کمک بینن، امی دست بگیرن، امی آواز بینن، اما بودیم محل زندگی بینیم، گسترش بدیم روستا. دست مسئولین درد نمیاد تا الان ما خدمت بدیم، کمک بدن، ای بخشدار، ای فرماندار، اعضای محترم شورای اسلامی روستا دستشون درد نکنه، واقعا تلاش دارن. از تمام بینندگان عزیزم خواهش کنیم که امی روستا بیان دیدن بین امی روستا، یعنی واقعا جای بزرگی است، جای خوبی است، بهشون خوش گذرانه. هم دریا داریم، کوه داریم، با آغوش بازم استقبال کنیم ازشون. بسیار ممنون. سلامت باشید. در خدمت شما هستیم. از او را گفتم بوشم ایت خانه درون بگفتید که آقا ای نماد مالی کند
شما میبرن خاکورین کارگاه ان آقا اصلا مره وورسین شبیه کارگاه نبو کارگاه خوره یه سری خصوصیاتی بداره بیدیم ان اصلا اینقدر ان خوش‌ذوقه اینقدر با سلیقه ان آقا ان استاد بیدیم اتو ان موسا منوره اصلا ما تعجب بگودم حقیقت مشمیره بگویم آیا بیدیم بره آقا هنره بیدین آیا فندر دوربین فقط خوب فندر اون بیدیم چیگره کنه ای جانب نازم ای بیدین دارن بیدین ری دارن همه کلا باورده ده آقا بلا میستر جانی ری بمیرم ان چون درشتی کلا کرد چگونه آقا ما اصلا هیچ ننم حقیقت ما اصلا گیجه بودم واقعا اصلا قفل بگودم ننم چی بگودم اصلا بیدم اصلا ماتم بوده بودم تو میره گپ بزن بیدم تر معرفی بگن تو چی گره کنی کیسی اسماعیل نیکوکار ایسم از روستای قاسم آباد. این هنرم نمدمالی ایسه که نسل در نسل ما این کار انجام دن. امروز هم ما سعی کنم این هنر زنده بدارم تا زمانی که توانش دارم. جانی رو من میرم باگو میدونم تو چی گرچه اند کلاه این کلاهی ایسه به نام تخم مرغی یا کلاهی که یکی از مبارزین استان گیلان به نام میرزای کوچیکان که رو سرش نه آقا حتی خدایی هیچ کسی کلاه اندرشتی ایسه نه این زمان برنه تا اینکه اینه جمع اینم دوباره با جمع کنی؟ بله با این مو یه جنگ تنبتن دارم تا اینکه اینه جمع اینم ایتونیه خودش جمع بونگه این دقیقه به دقیقه که زمان شونه این خیلی خوش استقبالیسه بدرقه پایان کارش کار سختی ایسه خیلی قدرت خانه که تا اینکه اینه جمع اینم تو کاری چی کنی؟ ای ورز بیدنم گباره ورز بیدنم ادار چی بره ای بنیه همه تی دستشینه آره این می دستشینه بیشترش هم وسایل‌های خوب ما از ایران خارج ببه خارجی ها من خریداری بایدن از ایران ببرده از آلمان هلند چین حتی کره کشورهای دیگه آقا دینید اشنه بره دینید هم کلانه آقا اشنه ایسه میره گپ بزم حقیقت اتا میره بانسم چی طرف آورزم این کلا تخم مرغی ایسه اینه گونن تخم مرغی این کلا بختیاری ایسه این کلا گونن بختیاری این کلا که روش تخته بختیاری ایسه اینم گونن قشقایی کلاه قشقایی اوشین کلاه تو چرا چگونی میگه هر آدمان کلاه نوجه هر استان کلاه یا جلیقه یا نمد بابون هر چیزی بابون حتی کیپی چاکنم با کیفیت کیپ زنانه‌ای با کیفیت که نمده از نمد درست بابه خیلی آره به خارجی ها بفرختم من همه پیشی تر آورسم عرض به خدمت شما تمام اشن که اصلا قیمت نه نجا خدایی اصلا ان هنری ایسه که من اصلا مرا خجالت دیتره بگویم چند ولی بالاخره تو اشرا خیلی جوری بفروشی تی زحمت تی هدیه‌ای که خیلی آدمانه فکری مثلا بابد ایت هنر ان کلا چنده کلا قیمتش نشانه ما که دنم نشانه ولی قیمتش چی بگم قیمتش از 300 به بالا ایسه 300,000 تومان بله البته ایرانی‌ها زیاد استقبالش نکنن بیشتر خارجی استقبال کنن پولش هم هر چه قدم بگی خارجی پرداخت کنه گرانترین کلاه تو چنده کم کلاه گرانترین کلاه همینا ایسن 300,000 تومان بله 300 خیلیه 300,000 برای چیزی نیگه برای ایرانی خیلیه نه تی بالا مثل خیلی اتفاقا ارزانه بیا او این چیه کلاه این کفش مثلا غالب داری بیا اگه این غالب کلاهیه که چوبش از درخت سره سر خانوادی کاج چوبش قرمزه تو همین جنگلای منطقه خودمون یعنی سرخدار گویا سرخدار چوبش قرمزه سرخدار دنیگه نزدیک با 600 700 سال طول کشید تا کامله بو ان ازن ای دوربینر ایت سینه وینی مجمع این مجمع سابق یادش بخیر اما میمانیش یا بجرسه مثلا غینار خسن بوریم ها نبردمی بلا مستر ای چی ان پشم تو ای کوی بگودی با چی زیبایی ای بنی انا چرا بنی این دو تا رنگ گوسفند رنگش هم طبیعی فکرم یکی اونه یکی این دو تا با هم بکنه یه دانه کلاه که روش با آب گرم بکنم با پا مالش دنم تناب دبسنم مالش دنم بعد با دست اجرا کنم این دو تا رو به هم دوخت زنم با نخ سوزن بابنم ای دور میندار ای دستگاه چادر شبافی هم داره چله ده نه آره پاچاله این چه کار چادر شب خانم ما انجام دنه انتی کاره تو کلاه چه کنی من کلاه چه کنم خانم من چادر شبافی کنه آره ای نیکوکار
الان تو ان مجموعه که داری ان ساختمان ایتی خانه یا مسافرخانه یا بنگردی چیست؟ اینجا خودم داخل خانه زندگی کنم. این خانه سعی بایدم مرمتش بایدم، چون مردم از ایران هنن تورای چی مسافرتی هنن دیدن کنن، از کشورهای دیگه هنن دیدن کنن. ما سعی بایدم این خانه مرمت بایدم و پایین کارگاه خودم رو به یه شکلی در بیادم برای هر کسی که دیدن با اینا حالت موزه داشته بون. فقط ای دینن یعنی که تی ان محصولات دینه ده هینت هی نه هینه می محصول هم اتفاقا هینن می محصول وقتی از این در بینون شده داره مو خدایی ناراحت بونم از این که می محصول از این در بینون شده، نه اینکه بگم چشم من به دنبال مال من نیست، نه ولی از این ناراحتم که کسی نسده ای هنری کار انجام بده. مد آخرین بازمانده شیزم شاید وسیله چاینم که کسی نتونسته بون چون این چیزی رو چاینم. ما حتی با استانهای دیگر هم دوست دارم رقابت بینم، ولی میراث شهرستان خودمون به مو انگار که بیمهری کنه یا من تحریم انگار که داره. اگه شما بشین تو میراث رودسر اگه سوال بینید نمدمالی در شرق گیلان داریم امر معرفی بگم خودم چون یه نفر برسم بگو اصلا نمدمال نداریم. مثلا شما هم بشین 100% حرف بهتون زنم، من در حد چیز نیه حرفش بزنم، ولی تونین بشین سوال بینین 100% میراث منو تحریم داره. آقا حالا که تو ان هنر ارزشمند داری حیف نی ان های با مثلا با عمر تو دتمانه با این فر یاد بوده بره به اولا این در ژن ما داره. مو خودم چون انجام دادم پسر منم سعی داره یاد بیده و یه مقدار کارش یاد بیده و این هنر سعی کنیم زنده بداریم، چون این ابا اجدادی به ما برسه. شاید غالب های کلاه گیجینه قدمتش 150 سالم بیشتره. بله. چون نسل در نسل ما به دست ما برسه. در کنار ان هنر ارزشمند نمدمالی حالا اشن بماند آقا از اور مرغ اردیک کیوی کشاورزی خو خانواده مره ان شغل پدر بابایی هم کره اداره کنه تا خود زندگی بچرخه. از ان آدم که ایسی بره بلامستر شما که بینشتید برنامه ایلجار از اول تا آخر بیدید مطمئنم کیف بگودید ام برنامه سر